أرملة، ترملت من 13 سنة، وتعرفين عندي كانوا أيتام، عيالي صغار ربيتهم، وهو عمود البيت اللي راح. بس يعني حسيت ان الحياة كلش يعني ما تسوى، يعني كلش كنت كلش تعبت، يعني شلون بربيهم، شلون بهذه، وانا ما عندي مدخل ثابت ولا عندي تقاعد ولا عندي شيء من زوجي. بس الحمد لله ربي حميد، رب العالمين وقف معاي، والبيت بيتنا الحمد لله اللي ورثنا البيت. الصبية الحين 23 تقريبا، البنية 22، وهاي 18 سنة تو الحين ناجح ماخذ الليسن آخر السنة له الحمد لله، والحين يودينا ويجيبنا. هذه اللي حز في نفسي، قمت أقول يعني توفى زوجي وتوفت أمي وأبوي وأخوي كلهم، يعني حسيت بروح. لا، بعدين قمت أروح دروس دينية، مراكز تحفيظ القرآن، أروح يعني يعطونا داعيتين وهالنوع. لا عيالي احترام، اي كل شيء احترام، يبروني ما يقصرون، لو اقول لهم ما اعطوني والله شيء يدبروني بنتي وولدي ما يقصرون، حتى بنتي الثانية هاي في الجامعة. هاي سنة الحياة، اهم شيء الوالدين. الحين هم ما يحسون الا اذا فقدوهم، اذا فقدوا الام والابو صراحة من غير ام وابو الانسان ضايع ضايع روحي. امي وحشتني وايد، يمكن كلمة وحشة قليلة يعني. أمي وايد، أمي بالذات أمي، لا يخيروني بين أمي وبين عيالي اختاروا أمي. أمي هي الأصل، هي الأساس. يا ريت بس موجودة، كان ما كان حالتي هلا، ما كانت حالتي هلا. ولا عندي أحد، لا ونيس ولا حنيس. يمر علي رمضان المبروك يتيورون فيني العالم اللي الناس كلها لما اجتمع عيالها، أنا ما عندي أحد ولا مروحي معاه، حتى اللقمة ما اشتهيها وأنا صايمة، أرد الصوم على الصوم. ولدي مو بعندي وما عندي أحد حتى يباريني ولا يشوفني. عنده شقاوي جاييني عيد الأم، ما عندي أحد يقول كل سنة وأنت طيبة يا يمه. وأنا تعبت، أنا عندي قلبي يعورني، جسمي تعبان، ولا أني بصاعية، ما عندي أحد حتى يوديني الدكتور. اليوم الجيران واحد وداني، باكر مالي حق على الناس أقول لهم تعالوا كل يوم ودوني. خصايد؟ إي والله. يعني تراوينا شنو عندك من خصايد؟ من قلب أم لابنها الوافي البار اللي بظله ضاف كل الرعية، الصارمي حمد وافي الأشبار، يا نسروس العزوة الولية، ملكنا يا عزنا حامي الدار، يا راس قمة مجدنا والحمية، نطلب من الله دايما سر وجهار، نطلب عسى يحفظك رب البرية. الله كريم يا يمه، والله مناي، والله مناي اشوف هني وياي، والله وحشني، والله وحشني، والله وحشني صراحة، وحشني ولدي. اي والله يا ليت ابو سلمان هو الامل، هو الامل. ابو سلمان تاج راسي ما يقصر، اذا يشوفني انا كذي والله ما يرضى، والله ما يرضى. يا رب يسلمه ويخلي لنا عز، احنا عزنا ابو سلمان. قاعدين في حجرة واحدة، والبيت 4 طابقين، فوق حق مرت أخوي ويا أخوي يعني، ويا هاني. هاني حجرة بروحه، بس بعد ناثرة وعفسة وحالته حالة. حجرتي أنا الله يروج إياها، قاعدة فيها، الأكل فيها، الشرب فيها، لأني أنا ما كنت عندي عيال، ما تزوجت، ما حالف الحظ إن إحنا نتزوج يعني. وهاي متطلقين ما عندهم أحد، خدت أنا. تطلقت الأم، تعرست، الأبو نفس الطريقة، تطلق من زوجته، ما عندهم أحد ياخذ فاطمة، خذيتها أنا وربيتها ودشت المدرسة الحمد لله. أهم شيء الكلمة الحلوة، الكلمة الطيبة، ولا هاني شايلينه اللي في البيت، شايلينه كامل يعني، ما تقولين اللي هو شالك وداك يعني، الدختر أشياء اللي نبيها ما نقصر عنه في أي شيء. شو اقول لك، حلمي يمكن تضحكين على حلمي. اتمنى حلمي اشتري عمارة، اكتب حق كل واحد من عيالي شقة باسمه، يصير حق بعدين لما يتذكروني فيها. سيارتي توايرها الاصليين خب كلها راحت، كلها تجارية، أنا 4 سنوات من اخذتها كلها تجاري. وثانيا الهرن خراب، الشيوزات خرابه، كل شيء خراب، كل شيء. كل ما صلحنا شيء طلع شيء، كل ما صلحنا شيء طلع شيء. شو نسوي؟ والله يمك خاطري ترين، انا بعد شوية دي قاصرة وعندي هذه، عندي حجرة هني قلت بسويها مطبخ، ما اقدر يمك اقوم من هني اسوي لي حتى قطرة شاي ولا اسوي لي حاجة واسوي حماماتي. يمك كلها اهل الخير سووا لي حمام من الحمامات. الحلم يعني مثل شنو؟ أتمنى أن أصير سعيدة ومرتاحة أكون، هاي أهم شي عندي. وتعرس إن شاء الله البنت ويعرس بعد هاني، هاي اللي أبيه من الحياة. مالي حال، يعني أنا كلنا قاعدين في هالحجرة. أبوس الأرض اللي تحت أقدامك وأقول يا رب طول في عمر أمي، عساك بخير يما بكل أعوامك، يا نبض الحب في عروقي وفي دمي. أبوس الأرض اللي تحت أقدامك وأقول يا رب طول في عمر.